شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪامينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. حسن ناهه حسين وٽ ٻيلي نه ٻانهون ساڙهي شهزادن جو آهي اڳاهون. يزيد جلان هون تيلان ڪرهين تڪڙيون. ڪلي وير ڪٽڪ ۾ هيء جي حسن جو. ڀيرو ڀيرو پنهنجي ڀاء سين پتنگ جيئن پيو. آهي ڪير ٻيو جو ڪري هلان مير حسين تان. ڪلي وير ڪٽڪ ۾ سائو سڀن هون، پڙ تي سيئي پون، موٽڻ جنهي مهڻو. ڪلي وير ڪٽڪ ۾ پاڪر جون پائي، اڃا ان کي جيئڻ جو آسانگو آهي. سورهه سو چاهي، جو رڳو ئي رڻن گهڙي. سورهه مرين سوڀ کي ته دل جا وهم وسار. هڻ ڀالا وڙهه ڀاڪرين، آڏي ڍال م ڍار. مٿان تيغ ترار، مارت متارو ٿئين. حر هلي آيو مانجهي مردانو. آهيان عاشق آڳ جو پتنگ پروانو. هي سر سمانو، گهوٽ مٿان ئي گهوريان. هئي هدايت حر کي ازل ۾ اصلاح. چڙهي آيو جنگ تي، هلي هن پار. ايندي چيائين امام کي گهوريس آئون مٿان. لا يڪلف الله نفسا الا وسعها جيڪا پڇنديم سا. گهوٽ به لڳا گهاء، سر پڻ شير شهيد ٿيو. پائونگ اڀريو پڙ ۾، هڻي هزارين هول. جوهر ۽ جڙاء سين، ڪامل سر ڪنگول. رتو رت رتول، مولهيو مير حسين جو. ڏاڙهي رت رتياس، ڏند نه ڏاڙهون گل جيئن. چوڏهين ماهه چنڊ جيئن پڙهم پاڳڙياس، ميڙي مين محمد جي مر مرڪي ماس، تنهن سورهه کي شاباش، جو مٿي پڙ پرزا ٿئي. ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا علي ٿي اگهياس. مڙئي معاف ڪياس، خالق بدلي خون جي.